رجب جو مهينو آ، اڄ 17 رجب آ، باقي ٽي چار ڏينهن بچا آهن پوء 22 رجب ٿيندي. حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه نبي جو سالو آ، ان صحابي جي وفات جا ڏينهن اچڻ وارا آهن. ڪير امير معاويه رضي الله تعالٰي عنه جنهن اسلام جي ايڏي خدمت ڪئي، ايڏي خدمت ڪئي، دنيا ان يار کي نه ٿي سڃاڻي. اسان جا ڪجهه ماڻهو لائوڊن تي اهڙي صحابي کي گاريون ڏيندا آهن، خدا انهن جي قبر ۾ شڪل ڦيرائي ڇڏي. امير معاويه رشتي ۾ منهنجي محمد ڪريم جو سالو ٿيندو آ، اسان مؤمنن ۽ مؤمناڻين جو مامو ٿيندو آ. نبي جون گهر واريون توهان اسان جون روحانيون امڙيون آهن. اما ام حبيبه نبي سائين جي گهر واري آ. ام حبيبه جو ڀاء امير معاويه آهي ته اسان جو امير معاويه روحاني رشتي ۾ اسان مسلمانن جو مامو آ. ڇا ٿيندو آ؟ توهان جي مامي کي ڪو گاريون ڏئي ته توهان وڙهي پئوس. بيغيرت آ، صحابي کي ڳالهائي ٿو امير معاويه جيڪو اسان جو مامو آ. امير معاويه هڪ دفعي نبي صلي الله عليه وسلم سان گڏ گهوڙي تي سوار ٿيا. نبي سائين اڳ ۾، امير معاويه پويون ويٺو آ. فرمائين گهوڙي جي رفتار ۾ هلندي هلندي ڪڏهن ڪڏهن مان معاويه جو جيڪو سينو آ نه محمد جي پٺيء کي لڳي پيو. سبحان الله ته ڪر. ان پٺيء کي امير معاويه جو سينو پيو لڳي، جنهن پٺيء جا ذڪر الله قرآن ۾ ڪيو آ، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک. نبي سائين فرمايو، پٽ معاويه منهنجي پٺيء کي تنهنجو سينو لڳي ٿو. ائين گڏ جو ويٺا. تي ها سائين سينو لڳي ٿو. نبي سائين گهوڙو بيهاري ڪتاب لکندا ائين پوئتي تڪي نبوت جو هٿ نبي سائين جو هٿ اهو هٿ جنهن جي آڱر جي اشاري سان چوڏهين جو چنڊ ٻه ٽڪرا ٿي ويا. مان هن. امير معاويه جي سيني کي نبي سائين هٿ هنيو. الله سائين کان دعا گهريو منهنجا مولا هن معاويه جي سيني کي علم سان ڪتاب سان علم ميراث سان قرآن جي علم سان ڀري ڇڏجانء. جنهن کي نبي دعا ڪري اهو ته رنگجي ويو نه. تڏهن ته امير معاويه شام ملڪ جو گورنر آ. هڪڙو عيسائي آيو.